ريان چالاڪ خوشي اسان جي پارت هن جي پارت ڪر ڪجر کي. السلام عليڪم غريب جو سنگت ڇا حال آ خير آ خوش هو طبيعت صحيح ته اميد ڪيان سڀ ٺيڪ هوندا کرندا هوندا ٺيڪ ٺاڪ هوندا صفا من هوندا مون وانگر ٻوسڙ ۾ نه هوندا سمجهو ٿا اينڊ ليول جي حالت ٿي پئي آ سو وڳو مون وارو پيو يڪو مان جو اڄ ڏئي ڇڏيان هاڻي ائين نه ٿو چوان ته عيد جي لاء مان هتان پائي ڇڏيان موڊ ٿي وڃي يا ڇا توهان کي ٻڌايان جنهن جي وڳا ناهن ورتا عيد لاء يا ويا شادي لاء وٺو هن مهل درزين کي ڏيو ڇو ڇو جو رمضان ۾ پوء درزي مطلب وٺ سٽ ڪندا ٻوسٽ دفعا ائين تڪڙ ڪندا پوء هڻي وڳيو ڪارو منهن ڪيڏو وڳو مهانگو هجي ڪيئن به هجي پوء دٻ بابا سو هن مهل تڏهن سڪون سان سلائي ڪندا سٺي زبردست سستا جو سستا ڪپڙا به سٺا باقي عيد تي خبر نه پاڻ کي سو هلو هلون درزي تي ويٺا آهيون ملون ٿا. ته ڀائي جان پاڻ ويٺا آهيون هتي تلاء وٽ ڏيکار اهو ولاگ جاني سو يار هي ماڻهو مون اڄ ڏٺو آ نالو ڇا اٿس زبير رياض زبير رياض پر ماشاءالله مطلب وڻيو مون کي ڏاڍو. جو لهجو طريقو ولاگنگ ڪرڻ جو اسٽائل سعودي جو آهي نه بابا I like it برو زندگي رهي ته ملاقات ٿيندو توهان سان انشاء الله انشاء الله ڪر هاڻي خانپور جا ويو ته طبيعت ڇا ٿو ڏسين وري اس ٿي ٿئي وري مڃان هو ٿو ٿئي. ادا چان پيا يار ٻوسٽ ڏئي ڇڏيا. صبح ويٺي ويهاري اٿئي چان به ڪونه پياري اٿئي. ڪري ري ٿورو ٻڌائين چان پيس کارائيندين پيس. ڪيڪ کارائيندين. ڪيڪ پڪ واعدو واعدو. وري سامهون ماجد جو دڪان ڏسو. تو فائنلي چانهه اسان جو ڪٽ اچي ويو پيس وٺي آيا آهيون ڇا توهان کي مناظر ڏيکاريون ٿا ۽ ٻاهر موسم چيڪ ڪيو هيڏي اس آ هيڏي موسم آ بڙا مزا آ رها هي ڀائي کائي گا آئي لو يو سٺو نٿو کائي نه ته اڌ ڄڻو چانهه پي ڇڏي شڪرن يا شيخ سو اسان کائون ڀائو هن پڪڙيس پڪڙيس کوليس کوليس ٽرائي ڪيونس هو 20 روپيا ماجد ڀرائيندو هو اها کائي ڇڏني آ زري ڀائي پني نه سو دس ڪارڊ چيڪ ٿيندو چيڪ ٿيندو سمجھو نه استغفرالله مزيدار ها ته ڀائي جان موسم ٿي وئي آ ڀلي پر منهنجي طبيعت خراب آ سو هن مهل ولاگ مطلب رڪارڊ ڪندو علي ڀائي جان وڃو ٻاهر جا مناظر ڏيکارجو. سڀني کي رڪارڊ ڪندا آهيون. ماجد سان وڃي ملو ماجد سان ملو وڃي ماجد سان وڃي ملو. ته ڀائي هاڻ حسنين جو ولاگ ڀري اچ ماجد سان اهو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته بعدين a long time long time بعدين my Ruby Ruby ياقوت روبي روبي ياقوت. ته ناظرين ڪيئن آهيو اسان جا دوست اسان جا ويوئرس اسان جون ڀينرون اسان جا ڀائر اسان جون اديون خوش آهيو ٺيڪ آهيو اميد ته سڀ خوش هوندائو توهان پنهنجي برادر کي ڏسي رهيا آهيو تمام سٺي ۽ پياري ۽ محبت جي الفاظن ۾ توهان کي پيش ڪري رهيو آهي ڊيڊيڪيٽ ڪري رهيو آهي ايران ۽ عراق کان ايندڙ زري جو تحفو هي ڏسو اسٽار جو تحفو جنهن کي وڻي اهو لائيڪ ڪري سبسڪرائيب ڪري شيئر ڪري الله حافظ. ته تلا تان ڇا ٿا چوڻ چاهيو؟ موسم ڀلي آ ٻاهر ڏيکاريو. ٻاهر ڀائيجان ڏٺو آ. اسان جي ويورن کي توهان ڇا ٿا چوڻ چاهيو ڀائيجان؟ ڪنهن جا ويور؟ حسنين جا؟ ها. حسنين جا ويور ڀلا آهن ڏاڍا. عادل ڏيکاريو توهان کي. ڀائيجان پاڻ وڃون ٿا ڪٿي ويلا جي طرف. ڏاڍو پاڙيارا اٿاريو. ڪمري ۾. تو اسان جي سنگت کي انتظار هو ته چڱي مڙس سان ملرايو. ڀائيجان ڇا حال آ خوشي خير آ. نه تون معنيٰ اچين ٿو معنيٰ ائين جوئي برات تي وري ائين هليو ٿو وڃين معنيٰ توکي ڪير پٽ چوڻ وارو ڪونهي ڪو يا چڱو مڙس ٿي وئين يا تون معنيٰ. جوئي برات تي تنهنجي هڪڙي ڪال تي آيو 5 منٽن تي پڳو آهيان ڇا ڪيان. نه هونء ته مان ڪئي مئي نه هونء اچين ٿو ها مير ڪيڏي ويو. هونء بابا تنهنجو آڏو ڏٺل نه هيو نه اسان کي. هاڻي ته ڏٺئي نه ڀلا. هاڻي ڏٺم ته هاڻي تون پنهنجو ئي سڪين بس. جائي. الله. اهو ته ڳوليو ئي نه لڀي وري پوء. نه نه. ٻيو ته خير آ خوشي صفا منين. صفا ٽائيٽ. بابا اسان جي پارت ها. اسان جي پارت ٿو هن جي پارت ڪر ڪجر کي. نوڪر نوڪر. گاڏي ڪير ٿو هلائي توهان؟ گاڏي هلائي. يا هلاء مان ڪيون هلاء ڀلا. بس اسان هاڻي اڪيلا وڃون ٿا. هلا هاڻي دون ۾ ياد. ڪٺ. قرب قرب محبت. پاڻ مغرب جي اذان پڙهي اهو اذان نه سوري نماز پڙهي هاڻي وڃون ٿا پيا ڪيڏي روڊ تي ڇو ٿا وڃون پشپا ڏسڻ ڇو جو مان يڪو پشپا لاء ٿي چوٿون پنجون ڏينهن آ پشپا ڏسان ٿو ختم نه ٿي ٿئي اڄ انشاء الله اينڊ ڪنداسين اڌ اڌ ڪلاڪ ڏسون ٿا ختم ئي نه ٿي ٿئي تان ڀائو ڏٺي آ تان ڏٺي آ يا نه پشپا جنهن جنهن ڏٺي آ ڪمينٽ ۾ ضرور ٻڌائي. جهڪيگا نهين سالا. جهڪيگا نهين سالا سهڻي هوا ووا لڳي ٿي موسم ڀلي آ موسم ڀلي آ طبيعت خراب آ معنيٰ مزو نه آهي سمجهو ٿا نه ڇا ڪيون هلو هلو هتان ته ملون ٿا پشپا سان گڏ جهڪيگا نهين سالا. ميري پي ٽرسٽ نهين هي ڪيا يي وردي والي آج تڪ ميرا مال ڪڀي پڪڙ نهين پائي هي يهي تو ڪلاڪاري هي اپني پاس اپني سي ڀروسا ڪرو صاحب. تان به ڏسو علي رام پر بيچ ديا تو سب ٻاهر موسم ڏسو. اسي آئي هوئي 2 مهيني هي هوئي اور 2 لوگون ڪي موت هو گئي پتا نهين آگي چل ڪر ڪتني لوگون ڪي لاشي دکينگي ايڪ بار يي ڀي. ته سگهه اڄ مون کي هڪڙي ماڻهو چيو ته تنهنجي طبيعت مطلب بگڙي وئي آ خراب ٿي آ ڇو نه مليريا آ نه ڇا نه ڇو نه باوجود مطلب مزو نه آهي طبيعت ۾ يڪو ته ڪجهه مهينو ٿيڻ وارو آ هونء ته گهڻي مليريا هئي ٻه ٽي ڏينهن تڏهن هن چيو يار نظر وظر متان سين هوندو آ يا ڇا چيو يار ايڏو سهڻو ڀلا يار ڪنهن جي نظر لڳي آ جي توهان جي لڳي آ ته مهرباني ڪري ماشاء الله چئي ڇڏيو يار سهڻو نه آهي پوء ڇو پريشان آهيو وڏو پريشان ڊسٽرب ٿي ويو آ مائنڊ صفا مارو مائنڊ ڊسٽرب ٿي ويو آ صفا. اسان سان گڏ منهنجو يار مائنڊ ڪم نٿو ڪري مان ڇا ڳالهايان ٿو ڇا نٿو ڳالهايان اها به خبر نٿي پئي سمجهو ٿا سو اڄ پاڻ هتي ولاگ ايندا ڪيون ۽ اميد ۽ اميد ٿا ڪيون ته اسان جو ولاگ توهان کي سٺو لڳو هوندو پسند آيو هوندو جي سٺو لڳو آهي پسند آيو مهرباني ڪري لائڪ سبسڪرائب شيئر ضرور ڪيو ۽ مؤدبانه گذارش آهي سڄي سنگت کان ته منهنجي لاء دعا ڪندا الله ڪري خيرن سان طبيعت صحيح ٿئي جان ڇٽي منهنجي مان آزاد ٿيان مان صفا ائين وڪوڙجي ويو آهيان بخار ۾ زڪام ۾ ڇا ٻڌايان توهان کي مان مهرباني ڪري مهرباني ڪري مهرباني ڪري دعا ڪيو منهنجي لاء سمجهو ٿا الله سائين ڪنهن جي ٻڌندو آهي چريا ڪهڙي خبر توهان جي ٻڌي سو هاڻي جو مونکي اجازت ماشاء الله دعائن ۾ ياد السلام عليڪم.